ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته حر جماعت جي معزز اهم شخصيت ۽ انگريز سامراج جي دور ۾ لوڙهن ۾ قيد ڪاٽيندڙ فقير علي خان شر ۽ فقير مقصود شر جو والد ڪاوش ۽ ڪي ٽي اين سنڌڙي جي رپورٽر عزيز ساگر جو چاچو عبدالڪريم شر 90 ورهين جي ڄمار ۾ فاني جهان مان لاڏاڻو ڪري ويو سندس جنازي نماز ۾ ايف ليگ اڳواڻ مبارڪ مهر، حاجي خدا بخش درس، شير محمد درس، اڳوڻو HESCO chief Abdulhaq Memon, A C HESCO Mithal Shaikh, Sher Muhammad Nizamani, Sohail Anwar Gondal, Sabir Ali Halepoto, Sohail Ahmed Rajar, Misri Khan Junejo, Mama Jafar Junejo, Mufti Noorulnabi Sikandari, Nasir Chand Sirhindi, Mufti Ahmed Ali Shar, Haji Aman Ullah Shar, Haji Abdulquddus Rajar, Shan Ali Junejo, Rashid Junejo, S D O Fazal Memon, Arif Kerio, Hadi Narejo, doctor Ismail Shar, Zeeshan Hashim Wassan, صحافي سليم ڪاظمي، ڪامل ڪاظمي، صالح اوٺو، شاهد ڪيهر، عبدالرحمان رند، اسد شر، منظور شر، نبي بخش شر کان علاوه صحافين، شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مرحوم جي مرحوم کي سوين آلين اکين سان ڪالهه اباڻي قبرستان چٽوڙي ۾ مٽي ماء حوالي ڪيو ويو.